و یو پیر سے مرید چیو یو نیک ساڑا اگا خپل پیر مبارک تور اگوی سیب ما تا اسم اعظم مخواهی طالبان خودی شکیان دی وی ما تا اسم اعظم مخواهی بچی دستا کارونه زا اسم اعظم قابل تنے اگوی سنگ قابل نیم خوبس ویم با ولو زنبا مدرسی تا بزمو یو طرف تا بل طرف تا بچکر واو وینا مشران وی غرضی ساڑے پخٹ اور لگئی وی خام خواب راکی اگوی چی خام خواب در کون بیا بدا سے چلو کی چی بازار تا بلاشی سار وقتی فلانی چوک چی بجو ساڑے را روانی بودا او داغبا پشابانی دلرگو پانڈی نو شرط دادی چی اغلب سا پیڑا ورکے پا مخ بے وحی نو چی او دی وحنو اسم اعظم بدر تخیر اغوی ٹک دا سار وقتی لارا اوزا بودا ساڑے را روان دے خولی پیراماتی دیو لی پانڈے پشان کرے دے اور تودری دا سوچ کئی چوی وام کنا ندے سوچو کچھ دا اس بودا ساڑے دے سیدر طویل امن دی غسنگے وحی مزیتی واپس پر آگئے وی بچے او دی وحی کنا وی سیب ظلم واللہ کا پیوش وی چی دا دیوالی نہیں کنا جسم اعظم نشتی آگا ویزا سیدہ سبال ورا غیر دے ادرے گا بابا آوی سوے بچے وی سویم نا یو زبردست سا پیڑے تی ویستا وی سمرا مضبوط سا پیڑے چی دی ویستا دمرے بد اسم اعظم خکار کر ویوہ چوی وہاں آگا پان کیا ہوتا وی بچیس نور کار دیمو او که صرف زما وحلو لراغلے وی خدای گوا دے کمی نور کار صرف ستا وحلو لراغلے وی خواہ دا بده ما طویلو زبا کلی لدراغلے دے کن نخپی والا چاپی کری تخو بڑی ستڑے شوے لاسونے والا چاپی کرو کلی کرو چی بچی خپانشے خدای کما تا پتا دے کما تا پتا وے زبا دراغلے وے نن بتستڑے شوے نوے نو زمان ما خوکش نو سناسا خو بستا لاسم خوکش شوے نو معافی تیو تا دیر زلکے دیر کچا ششدار مثل بھی غلطیو کر دے واپس را گئے اور دیر خپا ہے استاد وطی سنگا چلو شوی سیب سڑے خو میوہ اور دیر زیاد ملامتا دے سنگا ویلا سنم را چاپی کرو خپی رخصانے ہو وی اغا اسم اعظم نم تیرو میرا چی والے میں نوے وی او دی پی جندو یا وی دا زمان اسم اعظم استازو اسم اعظم ما تدخو دلے دے دمرا صبر در کشتی یہ روی دمرا خوراکی کشتی وی بیاتی قابل میں خیلم دیکھن تا تے اسم اعظم یادی او سوک شکل لدی قدر کی اور غرزے گے وہی نو پریدے دی بڑی چپ بو کیا غبا وروائی